ئەمدى بىزگە تاپشۇرۇلۇۋاتقان ۋەزىپە نېمە؟ ئۈممىتى مۇھەممەدىينىڭ ۋەزىپىسى نېمە؟ ئىككى ۋەزىپە بار بىزدە. مۇشۇ ئېنىق ئۇقۇپ قالساق، بىرى خۇداغا ئىبادەت قىلىش بىزنىڭ ۋەزىپىمىز. يەنە بىرى خۇدانىڭ مەخلۇقىنى خۇداغا ئىبادەت قىلىشقا چاقىرىق قىلىش، چاقىرىش. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. كنتم خير أمة. ھە؟ بولدۇڭلار، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتى، سىلەر ئەڭ ئىلغار ئۈممەت بولدۇڭلار. دۇنيا تارىخىدا كەلگەن ئۈممەتنىڭ ئەڭ ئىلغىرى سىلەر. ئىلغار بولۇشنىڭ سەۋەبى نېمە؟ تأمرون بالمعروف. سىلەر ئەمر مەرۇپ قىلىسىلەر. سىلەردە رىسالەت ۋەزىپىسى بار. شۇڭا مۇسا ئەلەيھىسسالامدەك ۋە ئېنىڭدىن ئىلگىرىكى پەيغەمبەردەك پەيغەمبەرلەر، ھازىر پەيغەمبەر بولۇپ قالغۇچىلىك، بىز مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتى بولۇپ قالغان بولساق بوپتىكەن دېگەن يېرى مۇشۇ يەردە. بىزدە شۇنداق بىر شەرەپلىك ۋەزىپە بىزنىڭ زىممىمىزدە بار. رىسالەت ۋەزىپىسى بار بىزنىڭ ئۈستىمىزدە. بىز ئەمر مەرۇپ قىلىش، نەھى مۇنكەر، ھە؟ وتنهون عن المنكر، باشقىلارنى يامان ئىشتىن توسۇش. تؤمنون بالله، ئاللاغا ئىمان كەلتۈرۈش. بىزنىڭكى ئىلغار ئۈممەت بولۇشىمىزدىكى سەۋەب، بۇنىڭدىكى گەپ شۇ بىزنىڭكى ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر قىلىشىمىزدا. يەنى ئاللانىڭ مەخلۇقىنى ئاللاغا ئىبادەت قىلىشقا چاقىرىشتا. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين دەيدۇ. ھە؟ ومن أحسن، ھە، كىم چىرايلىقراق، گۈزەلرەك قەۋل ھەسسىيىتىدىن. يەنى ئۇ ئاۋاز، ئاۋاز جەھەتتە كىم ياخشى؟ ھە، بىر كىشىنىڭكى، ھە، ومن أحسن قولا ممن دعا. ھە، ممن دعا چاقىرىدۇ، إلى الله، ئاللا تەرەپكە چاقىرىدۇ. ئاللا تەرەپكە ئاللانىڭ مەخلۇقىنى چاقىرغان ئاۋازدىنمۇ گۈزەل، ياخشى ئاۋاز بولىدىغان كىشى بارمۇ؟ يوق. ھەممىدىن گۈزەل، ئەڭ خۇداغا يېقىملىق ئاۋاز ئاللانىڭ مەخلۇقىنى ئاللا تەرەپكە چاقىرىش، ئاللاغا ئىبادەت قىلىشقا چاقىرىش، بۇ ئەڭ گۈزەل، ئەڭ يېقىملىق ئاۋازكەن. شۇڭا بىزنىڭ ئىككىنچى بىر ۋەزىپىمىز، باشقىلارنى ئاللاغا ئىبادەت قىلىشقا چاقىرىش ۋەزىپىمىز بار.